يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. جاڭ جيەنگو مۇنداق دېدى: جۇڭگو دۇنيادا كۆپلىگەن دۆلەتلەرگە ئوخشاش زورىۋانلارنىڭ، رادىكاللارنىڭ زىيانكەشلىكىگە ئۇچرىغان دۆلەت. جۇڭگو ھەر قايسى تەرەپلەر بىلەن بىرلىكتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نىزامنامە ۋە پىرىنسىپلىرىنى قوغداشنى يادرو قىلغان زورىۋانلارغا قارشى تۇرۇش، رادىكاللارغا قارشى تۇرۇش، كىشىلىك ھوقۇققا كاپالەتلىك قىلىشنى قوغداپ، قول تۇتۇشۇپ، ئىنسانىيەتنىڭ ئورتاق تەقدىرىنى قۇرۇپ چىقىدۇ. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، زورىۋانلىققا قارشى تۇرۇش، ئەسەبىيلىككە قارشى تۇرۇش بىلەن كىشىلىك ھوقۇققا كاپالەتلىك قىلىش مۇھاكىمە يىغىنى جۇڭگو كىشىلىك ھوقۇق تەتقىقات جەمئىيىتى ئورۇنلاشتۇرغان شىنەن سىياسىي قانۇن ئۇنىۋېرسىتېتى، كىشىلىك ھوقۇق تەتقىقاتى ئىنستىتۇتى ۋە شىنجاڭ داشۆ سىياسەت ۋە ئاممىۋى ئىشلارنى باشقۇرۇش ئىنستىتۇتى بىرلىكتە بېجىرگەن فرانسىيە، ھىندىستان، تۈركىيە، ئافغانىستان، جۇڭگو قاتارلىق 18 دۆلەت خەلقئارا تەشكىلاتلاردىن كەلگەن 60تىن ئارتۇق مۇتەخەسسىسلەر بۇ يىغىنغا قاتناشتى. يېقىندىن بېرى غەرب دۇنياسى جامائەت پىكرى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قايتا تەربىيەلەش مەركىزى مەسىلىسىنى ئۈزلۈكسىز مۇھاكىمە قىلىپ، بۇ تەربىيەلەش مەركىزىدە ئىنتايىن زور كىشىلىك ھوقۇق مەسىلىسى بار دەپ خۇلاسە چىقاردى. بۇ توغرىدا شەۋكىلەيتى زاكىر مۇنداق كۆرسەتكەن: تەربىيەلەش مەركىزىدە خەنزۇ تىلى، قانۇن، ئىقتىدار تەربىيەلەشنى ئۆگىنىدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى جاڭ لېيۈ مۇنداق دېدى: كەسپىي تەربىيەلەش مەركەزلىرىنىڭ قۇرۇلۇشى شىنجاڭدا ئالاھىدە ۋەزىيەتتە قوللانغان ئالاھىدە چارىدۇر. قوشۇمچە يەنە بىر خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىر نەچچە ئون مىڭ شياڭگاڭلىق يىغىلىپ، نامايىش قىلىپ، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنىڭ ماقۇللىنىشىغا ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 8-كۈنى جۇڭگوغا نازارەت تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭدا مىڭلىغان، ئون مىڭلىغان شەھەر خەلقى يەكشەنبە كۈنى يەنە بىر قېتىم كوچىغا چىقىپ نامايىش ئۆتكۈزۈپ، ئامېرىكىنىڭ شياڭگاڭدا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنىڭ ئالدىغا كېلىپ، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ شياڭگاڭدا كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىنى ماقۇللىشىنى ئۈمىد قىلدى. ئەركىنلىك ئىلاھىنىڭ ھەيكىلىنى نامايىشچىلار توپلانغان جايدىكى سۇپىنىڭ يېنىغا قويۇپ، يەنە ئامېرىكىنىڭ دۆلەت بايرىقىنى ئەركىنلىك ئىلاھى ھەيكىلىنىڭ يېنىغا قادىدى. نامايىشچىلار بەش تۈرلۈك تەلەپنىڭ بىرسى كەم بولسا بولمايدۇ، شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز. دەۋر ئىنقىلابى بۇ. جۇڭگو كومپارتىيەسىنى قوغلاپ چىقىرىمىز. شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز. ما شوئارنى يەنە بىر تەكرارلىۋېتەي جۇما، ھۆرمەتلىك ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيىسىنى قوغلاپ چىقىرىمىز. جۇڭگو كومپارتىيىسىنى قوغلاپ چىقىرىمىز. شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز. تەقدىر سېنى يوقاتسۇن، جۇڭگو كومپارتىيەسى دەيدىغان شوئارلارنى توۋلىدى. نامايىشچىلار كونسۇلخانا ئالدىدىن ئۆتكەندە شوئارنى ئىنگلىزچە توۋلىدى. بەش تەلەپتىن بىرسى كەم بولسا بولمايدۇ، دېدى ۋە بەش قولىنى ئېچىپ كۆرسەتتى. بەش قولىنى ئېچىپ كۆرسىتىش بەش تەلەپكە ۋەكىللىك قىلىدۇ، دېيىلدى. نامايىشچى شەھەر ئاھالىسىنىڭ ۋەكىللىرى كونسۇلخانا ئالدىغا كېلىپ تەلەپ قىلىش ۋە ئىلتىجا قىلىش ئىلتىماسىنى كونسۇلخانىدىن چىققان كونسۇلخانا ئەمەلدارىنىڭ قولىغا تاپشۇردى. بۇ نامايىشقا نۇرغۇن ئادەم قاتناشتى. شۈخۇايۈەن باغچىسىنىڭ ئەتراپىدىكى يوللارغا لىق تولدى نامايىشچىلار. قارا كىيىم كىيىپ، بېشىغا كاسكا كىيىۋالغان نامايىشچىلار قوللىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بايرىقىنى لەپىلدىتىپ تۇراتتى. كىرىستىنا نامايىشچىلار بىلەن يەنە نامايىشقا چىقتى. بەلكى شياڭگاڭدا ئولتۇراقلىشىپ قالغان چەت ئەللىك بولسا كېرەك. ئۇ قانۇن بۇرۇن چېكىندۈرۈش بىلەن كېيىن چېكىندۈرۈشنىڭ ئوتتۇرىسىدا نېمە پەرق بار بىلمەيمەن، دېدى. شياڭگاڭلىقلار ھاياتىدىن ئايرىلدى. شياڭگاڭلىقلار كۆزىدىن ئايرىلدى، يارىلاندى، تاياق يېدى، دۇمبالاندى. بۇ ئىشتىن مۇنداقلا ۋاز كەچمەيمىز. ۋاز كېچىدىغان بولساق، ئۇلارغا يۈز كېلەلمەيمىز، دېدى كىرىستىنا. ۋەتەنداشلار، سىلەر 9-ئاينىڭ 5-كۈنى گوۋىنگۇي ئېلان قىلغان بىر پارچە ھۆججەتلىك تور فىلىمىنى كۆرۈپ بېقىڭلار. ھۆججەتلىك تور فىلىمىدە نەق مەيداندا نامايىشچىنى ئۇرۇپ ئۆلتۈرگەن بىر مەنزىرىنى كۆرىسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. نەق مەيداندا يەنە ئىككىنچى سورۇندا يەنە بىر نامايىشچىنى ئۇرۇپ، كۆز بۇرنىدىن قان ئېلىپ، قان تۆكۈپ، كۆز بۇرنى تۇمشۇقلىرىنىڭ قانغا مىلىنىپ ياتقانلىقىنى، ئۇنىڭ ئۈستىدىن يەنە ساقچىلارنىڭ بېسىپ تۇرغانلىقىنى كۆرىسىلەر، ۋەتەنداشلار. بۇ ساقچىلارغا كىم رەھبەرلىك قىلىۋاتىدۇ؟ بۇ ساقچىلار شياڭگاڭنىڭ ساقچىلىرىمۇ، مەمۇرىيەتنىڭ ۋە ياكى جۇڭگونىڭ ساقچىلىرىمۇ؟ قەيەرنىڭ ساقچىلىرى بولۇشىدىن قەتئىينەزەر، بۇ ساقچىلارغا جۇڭگو كومپارتىيەسى بېيجىڭدا ئولتۇرۇپ رەھبەرلىك قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ خەلقىنى يورۇق ئالەم ئاستىدا، يورۇق ئالەمدە كوچىغا نامايىش چىققان ئۆزىنىڭ خەلقىنى، مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئېيتىشىچە، ئەمەلىيەتتە شياڭگاڭلىق بىز بىر مىللەتمىز، جۇڭگونى تونۇمايمىز دەپ بولدى. ئۆزىنىڭ مۇستەملىكە ياكى ئۆزىنىڭ بىر مەمۇرىي رايونىنىڭ خەلقىنى جۇڭگو ساقچىلىرى نامايىش قىلغانلىقى ئۈچۈن كوچىدا كالتەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈردى. خەلقى ئالەم ئالدىدا ئۇرۇپ ئۆلتۈردى. بۇ ھاكىمىيەتكە دۇنيا قانداق پوزىتسىيە تۇتۇۋاتىدۇ؟